من حکیموف مهروجدین شهروند تاجیکستان با مسکو اومدم سو درباره زندگی برای زندگی سو کار میکنم تاکسی کار میکنم 28 число ساعت 4:00 سه نفر ما رو درو مان کرده میخواستم با جای درکشون روم درو نخواست ما رو کوچه موندم خواستم ما رو کشتنی وقتی که میسو با تخمه کوچه موندم ما تخمه یوردم کده دستم خطیم سوام بریدم دستوی بریدن ای ماشین فرو بردم و با دیگر جو بردم بو زدن در اونجا پلو را کیسه گرفتم بردم 21,400 سم گرفتم پلو را من جواب دادم پیش ماشین بردم جواب دادم که میسو ما عرض شکایت نکنم در دید ماشین شکستگیم با امورم را کفوندگیم با عدل رفتیم خطی بچه ها نمیسو مرسیدس تو پیش دو ماوار خطی بچه ها برامدیم عدل رفتیم زیولی نیسوندیم بعد زیولی نیسوندن سکوری فایر کردم من بانیسه بودم بانیسه در دوجا من رنگین کردم من جو موای کردم گفتن خورم افتم من پول ندارم چانس پولی که بودم من گرفتم من اونجا جواب دادم اومدم خونه های بچه ها دورو بردن نیسوسو و پاگه من فایر کردن عدل روی کامپیوتر ما مودم شناختم صورتش هم مودم آوردن نیم ساعت بعد انا به من جواب دادم پاکزن گرفتم خونه رفتم و فایر کردم با ایساد سود اکسپرتیزه کردم انا صورت گرفتم ماشینه بود انا بعد یاوای تمام دیگه следователь دو پیش رفتم корабл накадисте состояние саламати ним сар мисуд тонахира основной сузок метья следователь Капулов Александр. خیلی میگم او کار دست اینجا با گفتی او بچه باشه که پلا گرفتگیم و ایره سر دادگیم روز ما میخوام که میسو قپنا و ایره بیارم میسو را چورا بینم ازوش نگیرم این روز ما را کردم پگه که زیگرم میکنم با گفته و او باشه میسو لکم و داما نبودم اونجا چند کس که با گفته و که زنده رفتگی نبوده که من نمیدم یعنی پریمیری 20 سال دادم با گفته و او باشه که несовершеннолетний, а идите совершеннолетний. Вака ба гуфти ма фаҳмидагим ки хеле таъм бача омадаги гуфтаги ки ду каса адвокат нанимат кардем бироварда бошанд аядел и як кас ҳама кори вера дар кала гирифтасе рӯзи ма мехоҳам ки мисол қапана вера биёрам мисол як чора бинам азош нагирам ин рӯз мара кардам пага казигара мекунам